اوئے۔ ہاں۔ توں کھڑا نا، کینجھی گٹی آ؟ گٹی دا کیا ہے بھلا؟ چھوڑ، فنڈ ساکوں نہیں ملدا پیا، گٹی دے کیتی۔ ہیلو۔ فنڈ نہیں ملدا پیا تے پچھے میں کیا کراں کوں؟ خبر نہیں تیکوں تاں کینجھی گٹی تے کھڑے۔ توں آ اساݙے ٻاراڑی، تیکوں ڈھینگرے نہ کٹیم تے پچھے توں میکوں آکھی۔ ہاں، آساں میں ٻاراڑی، توں ڈھینگرے نہ کٹی۔ وی ارے تھا ݙٹھی میں نا۔ ہاں۔ تارے کیڑھے سی؟ اتھے۔ ہر کو فنڈ گھدی ویندا ہے۔ اے ول ݙیکھ گھر ستے پن معتبر سئیں، میں انہیں ݙے رڳا کر کر تھکا پیاں۔ ایݙے سارے اینی نوٹ گھتیندا پیاں میں۔ اتلے سالے بیلنس گھتیندا، اے ول معتبر رنگا ستے پن گھر۔ ماݨہوں فنڈ چاتی ایندے نال کتلا۔ ہیلو۔ اڑے تساں گھر ستے وو چنڈرے، فنڈ ہلدا پئے، میں کاغذ ݙے ڳیا، ٹوکن اے جو کاپی کارڈ دی کرا ݙے ڳیا، میں کہیو میݙا لکھواؤ، متاں میکوں فنڈ مل پووے، سب کیتی ویندے نے فنڈ۔ میں تساں کوں کاپی کیا دے ݙے ڳیا، میکوں اے ٻدھاؤ تساں۔ تساں جو اے گھر ستے پیو پچھے یار، کیئں فنڈ ملسے، میکوں ٻدھاؤ تاں سہی نا۔ ہر کو ماݨہوں خلق فنڈ کیتی ویندا ہے، میں آپے بھی انہی کا میں کاپی لکھوائم یار۔ میں آپے بھی، تساں جو گھر ستے پیو جو ونڄو، ماݨہوں خلق فنڈ گھندی پئی ہے۔ تساں بس ای، بس گھر ستے پیو تے یار، فضیلت ہے یا۔ اڑے، اوئے۔ فنڈ گھنو یار، چپ تے یار، ہک فنڈ اساکوں نہیں ملدا پیا تساں ول۔ اوئے، فنڈ کرے کو لائے۔ لائے اٹھ۔ اڑے بی، فنڈ دے یار ونڄ توں اتھاں۔ اچھا ہے، دماغ خراب ہے۔ اچھا، اتھاں پریشان، اٹا نہیں ہے، گھیو نہیں ہے، تساں ستے پیو گھر، ٹوکن میں لکھوایا، ݙے آیا، کاپیاں ݙے سارے۔ اڑے میں اوئے۔ آپے بھی لکھوائے یار۔ آستے تے ڳالھا نا یار۔ اٹا نہیں ہے، اٹا نہیں ہے، کیا ہے؟ گھٹی دی، گھٹی یا گھٹی۔ گھٹی میں بیٹھوں ہاں۔ گھٹی آ، مجھے میں کیا کریندا پیا؟ گھٹی آ، گھٹی آ۔ گھٹی میں ڳالھائیں جو۔ آستے ڳالھا، آستے ڳالھا۔ فنڈ وی ملدا پیا، اساں فنڈ آستے ڳالھا نا۔ اڑے بابا، آ یو ونڄ اتھی ونڄ لاتے تھے، آساں میں ونڄ گھنا وی۔ ہاں۔ ہاں، کیا ہے؟ کیا ہے؟ آستے میں آکھے نا، آستے ڳالھا۔ آستے بابا، میں گھٹی تے کھڑا، تساں دا کیڑھا کم؟ آستے ڳالھا، آستے ڳالھا۔ کھڑا ہی نا۔ پاڑے اچ گھر ہن، ایݙو گھر ہن، ایݙو گھر ہن، اتھے ہی صفا وݙے لاؤڈ اچ ڳالھ۔ یار، لاؤڈ تے کیا، اساں کوئی فنڈ نہیں ملدا پیا، اوݙے کاپیاں ݙے آیا میں، اتلے اتلے کر کاپیاں ݙے آیا، 10 روپے کاپی دا گھندے پن۔ اوہو میں ݙے آیا، اڄاں تائیں فنڈ سب گھن آئے نے، میکوں نہیں ملدا پیا، میں اوکوں لکھوا بھی آیا۔ آستے ڳالھا، آ بابا، اے چریا ہے، آ۔ چریا ہے، چریا۔ آستے ڳالھا۔ چریا بھلا کیا بھلا، میں اتھاں کیا چرے بیساں۔ میں اتھاں ڳلیندا ٻیٹھاں فون تے تساں ولے۔ ہیلو۔ یار میں اتھاں گھٹی تے صبح لا کوں لڑ مریندا کیا دلے ٻیٹھاں، توں اڄاں ستا پئی گھر۔ ونڄ بابا، اوݙے میں کاپیاں ݙے آیا انہی کوں، میں اتھاں ٻاہر آیا۔ ایندے کرے ویندا کیوں نہیں؟ توں ݙی چا ونڄ سامان، میں اتلے سارے کاپیاں کرا ونڄ انہی کوں ݙے آیا ہوں تے ہتھ تے، ہتھ تے۔ اوئے۔ ہاں۔ توں خبر ہے کینجھی گھٹی آ؟ گھٹی دا کیا ہے بھلا؟ چھوڑ، فنڈ اساکوں نہیں ملدا پیا، گھٹی دے کیتی۔ ہیلو۔ فنڈ نہیں ملدا پیا تے پچھے میں کیا کراں کوں؟ خبر نہیں تیکوں تاں کینجھی گھٹی تے کھڑے۔ گھٹی کیا بھلا، گھٹی کیا؟ میں کھادی ہے نا یا چاتی ہے نا گھٹی؟ اتھاں لڑکدا کھڑے، اسے پاسے نہ تے گھر نے کالونی ہے، توں لڑکدا کھڑے۔ کالونی کیا پیا، میں چاتی ہے نا کہ کالونی یار، گھیو نہیں ہے، میں کہنا ݙیڑھ فنڈ ملدا پیا بابا، چھوڑ۔ توں کیڑھے حساب نال کالونی چاسی، توں ہی کیا، توں کالونی چاسی، توں آپ کوں نہیں چا سکدی، کالونی۔ ارے بابا، میں اتھاں مہمان آیا، مہمان اوݙے فنڈ گھندے کھڑے نے یار، اساں فنڈ نہیں ملیا، تساں کیا ہے؟ فنڈ گھندے کھڑے نے، فنڈ گھندے کھڑے نے، لا گھٹا ایں ونڄ تغاری دا کم کرے، پر سڄے ݙینہہ فنڈ تے کڈھ۔ ہاں، تغاری دا صحیح ویندے ہوں، اساں تغاری جاندے ہوں، میکوں ݙے فون تے ݙے۔ میں ڳالھاواں انہی نال۔ میں ڳالھا، میں اے سب لڑکدی نا، موچڑے مار کڈھیسے توں۔ آؤ صحیح، توں موچڑے مارے سو تے آؤ میݙے ٻاراڑی تے آؤ، ڳوٹھ تے آؤ، توں ڈھینگرے نہ کٹے میں تے پچھے آکھی وی توں۔ ڈھینگرا نہ کٹے دی حالی تو نکل توں ٻاہر تھی، پر نکل کیا؟ کیوں بابا، میں تو کیا کرݨا ٻیٹھا ہوں میں اتھاں؟ اتھاں ساری گھٹی تے بی ول توں داداگیری کرا پیا۔ داداگیری کیا؟ میں فون تے ڳالھا پیا، میں کھادی تھوڑی نا گھٹی تاں۔ چرے والے کیا یار، شہر دے ماݨہوں ویلے ہو یار۔ چل، ٹل ونڄ۔ ٹل ونڄ، ٹل ونڄ۔ نہ توں آ اساݙے ٻاراڑی تیکوں ڈھینگرے نہ کٹیم تے پچھے توں میکوں آکھی۔ ہاں، آساں میں ٻاراڑی، توں ڈھینگرے نہ کٹی۔ وی ارے تھا ݙٹھی میں نا۔ ہاں۔ تارے کیڑھے سی؟ اتھے تساں آہدے ہو، اساں تساں دی مہمان نوازی کریندے ہوں۔ کہاݨی پسے پٹے توں تے رئیس ہوں، دابے نہ گھم۔ دابے نہ گھم، تساں اتھے آؤ، ہتھ دھوویندے ہوں تساں دے۔ توں آ، وی ارے تھا میں تیکوں ݙیکھاں، تیری پئی، میری پئی۔ ہاں، توں ونڄ، ونڄ، توں تی ٻاراڑی جی بھی آسی۔ آن اسے دعویٰ کرݨا پئی۔ Sindhi funny, Sindhi jokes, Sindhi comedy clips ڏسڻ جي لاءِ اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائب ضرور ڪجو.